هلنداسين. آمين ڇو نه ٿا چئو؟ اڄوڪي رات ته قبول ٿيڻ جي رات آ. اڄوڪي رات منهنجي پاڪ نبي صلي الله عليه وسلم فرمايو آ ته جڏهن مغرب جو سج لهندو آ معنيٰ چوڏهين جي شام ٿيندي آ، الله جي رحمت پهرين آسمان تي ايندي آ، اعلان ٿيندو آ، آهي ڪو بخشش گهرڻ وارو ته بخشي ڇڏيانس، آهي ڪو رزق گهرڻ وارو ته ججهو رزق ڏيانس، آهي ڪو مصيبت ۾ ڦاٿل ته اڄ مصيبتون، ڏک، درد لاهيانس، الا من ڪذا، الا من ڪذا حتي يطلع الفجر، صبح صادق تائين رب جي رحمت سڏيندي آ پئي، آهي ڪو جو گهري. اسان به ته سڀ گهرڻ آيا آهون، گهر به گهربو آ، پنهنجي مسجدن ۾ به گهربو آ، الله جٿي ڪٿي عليم بذات الصدور آ، ڪو شڪ ناهي، سينن جا راز رب ڄاڻيندو آ، جٿي به گهرو اهو سميع بصير آ، پر الله واري جي درگاهه تي جلدي ۾ دعا قبول ٿيندي آهي. الله واري جي دعا جلدي ۾ قبول ٿيندي آ، جي جلدي ۾ قبول نه ٿئي ها نه ته ڪلما دخل عليها زڪريا المحراب وجد عندها رزقا قال يا مريم اني لڪ هذا قالت هو من عند الله ان الله يرزق من يشاء بغير حساب حضرت زڪريا عليه السلام جو آيو ته بي بي مريم نماز ٿي پڙهي منت ۽ غير منت جو طعام چوڌارو پيو آ، چئين ته قال يا مريم اني لڪ هذا، او بي بي مريم ڪاڏو آندا ٿي؟ چئين قالت هو من عند الله، هي مون ڏي الله موڪليا آهن. ڳالهايو نه ٿا، ڳالهايو نه ٿا، هي مون ڏي الله موڪليا آهن، نبي جا غلامو! الله وارن ڏي الله پاڻ موڪلي ڇڏيندو آ. نه ٿا ڳالهايو. بي بي مريم نبي ناهي، ولياڻي عورت آ، معنيٰ ولين جي طعام ۽ قيام جو بندوبست الله پاڻ ڪندو آ. قرآن ڇا ٿو چئي؟ هنالڪ دعا زڪريا ربه قال رب هب لي من لدنک ذرية طيبة انک سميع الدعاء. حضرت زڪريا عليه السلام اتي ئي دعا گهري، جاٿي بي بي مريم جو آستانو آ، اتي ئي دعا گهريائين، دعا پوري ٿي. فنادته الملائڪة وهو قائم يصلي في المحراب. جلدي ۾ جبريل عليه السلام آيو، زڪريا! رب تنهنجي دعا قبول ڪئي، توکي پٽ ڏنئي پر نالو يحيٰ رکيائين. ڪرندي چيو، سائين جي طبع صحيح ناهي، دعا ڪيو الله صحت ڏي. مرشد ڪريم جيڏي مهل حقيقت ۾ ته جيڏي مهل ظاهري طبيعت صحيح نه هوندي آهي ته انهي ڏينهن وري جلال سان تقرير ڪندا آهن. مان جيڪو نوٽ ڪيو آهي ته بادشاهه جي ايڏي جلال سان تقرير ڪئي ميرو خان جي شهر ۾ حضرت خواجه حامد حضوري رحمة الله عليه منهن ڪري فرمايائون ته ولين کي نٿو مڃين مان هتي ڪلاڪ رهيل آهيان اچ سائين حامد حضوري جي روضي ۾ تون سلام ڏي يا مان سلام ڏيان توکي جواب نه ملندو ولي اسان کي جواب. ته پرين پسن اري وڃي روز رسن حبيباڻي حجري. انهن کي خبر آ نه، انهن کي خبر آ جنهن جي اندر جون اکيون کليون هن ته دوستو هي وڏي شان واري رات آ، سيده، طيبه، طاهره حضرت ام عائشه صديقه رضي الله تعالٰي عنها ٿي فرمائي ته محبوب ڪريم صلي الله تعالٰي عليه وسلم. عجيبن جا. توجه ڪر توجه ڪر ڳوليو اما عائشه صديقه ٿي چئي ته مان محبوب کي ڳوليو اچان جو ته دلبر نبي پيارو نبي شان وارو نبي عزت وارو نبي هيئن ڀلا چوان تنهنجو نبي آواز نه آيو آواز نه آيو منهنجو نبي جنت البقيع ۾ تشريف فرما آهن. اما عائشه صديقه تي نظر پئي عائشه جي محبوبه اوهان جو گمان هو ته محبوب ٻين عورتن ڏي ويا هوندا پر عائشه خبر ڪانهئي اڄ ڪهڙي رات آ محبوبه ڪهڙي رات آ سائين فرمايو اڄ پندرهين شعبان جي رات آ مان امت بخشرائي رهيو آهيان. هيڏي زبان ڀڄي ئي نٿي، اهي هٿ ڀڄن ئي نٿا جو ان. صحابه ٿا عرض ڪن ته يا رسول الله! اسان پنهنجي نيڪيون تنهنجي امت جي حوالي ٿا ڪيون. حضور جواب ڏنو. صحابه ڪرام روئندي روئندي روئڻ آيا جو السلام عليڪ يا اهل بيت محمد صلي الله عليه وسلم اما جي دروازي تي آيا اما!